جئي جهوليلال. منهنجو نالو جيل نهالاڻي آهي. اڄ مان توهان سڀني کي هڪ آکاڻي ٿي ٻڌايان. آکاڻي جو نالو آهي سهڪار جو ڦل. هڪ نديء جي ڪناري هڪ پپڙ جو وڻ هو. ان وڻ تي هڪ ڪبوتر ويٺو هو. وڻ جي هيٺان نديء جي ڪناري هڪ ماڪوڙي پئي گهمي. اوچتو ئي اوچتو ڇولي اچڻ سبب اها ماڪوڙي پاڻي ۾ گهيرجي وئي ۽ غوطا پئي کاڌائين. ماڪوڙي کي ٻڏندو ڏسي ڪبوتر جهٽ پٽ پن پٽي پاڻيء ۾ ڦٽو ڪيو. ماڪوڙي پنهنجي اڳيان پن ترندو ڏٺو ته ٽپ ڏئي ان پن تي ويهي رهي. هو پن ترندو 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 اچي ڪناري تي لڳو. ان ريت هن پنهنجا پراڻ بچايا ۽ هو من ئي من ڪبوتر جا لک ٿورا مڃڻ لڳي. هڪ ڏينهن ماڪوڙي ڇا ڏٺو ته هڪ ماري ڪبوتر کي پنهنجي تير جو نشانو پيو بڻائي. ماڪوڙي وڃي مارئيء جي پير تي ڇڪ پاتو ته هن جو تير گهسي ويو ۽ ڪبوتر وڻ کان اڙامي ويو. هن نموني اوکيم ۽ سهڪار ڪري هنن ٻنهين هڪ ٻئي جي جان بچائي. اسان کي به هڪ ٻئي سان سهڪار ڪرڻ گهرجي. جئي جهوليلال.